بابا توهان جو نالو ڇا آهي؟ شعيب علي خاصخيلي بابا. توهان کي ڪهڙو ٽيلنٽ آهي توهان ڪهڙي ڪهڙي شيء جي نقل ڪري سگهو ٿا؟ بابا ڪجهه شيون آهن جن جي اسان نقل ڪري سگهون ٿا جيئن مور پکي آ. اڇا. ڪڪڙ جو ٻچو آ ننڍو چوزو. جي جي. ان جي ۽ ڪڪڙي پاڻ ڀورجي ٿي جيڏي مهل اها آهي ۽ ٻلو آ ٻلي آ ۽ جيڪو سو اهو ٻڪري آ. ۽ اسان معنيٰ ڪجهه توهان کي نقل ڪري ڏيکارينداسين ۽ مهرباني ڪري اسان کي شيئر ڪجو اڳيان ۽ لائڪ ڪجو ڇو ته اهي رڙي ڪندي ڪندي منهنجو گلو ويهي ويندو منهنجي محنت تي پاڻي نه ڦيرجو اسان کي لائڪ ڪجو سبسڪرائب ڪجو ۽ شيئر ڪجو اڳيان اسان کي اماڻجو فيمس ڪجو. سنگت هي ويٺي آ سنگت هي هن تي ڪجهه ٽيلنٽ آ هي اسان کي ٻڌائيندو جي سنگت توهان جي سامهون آ سڀ کان پهرين توهان اسان کي ڇا جي نقل ڪري ٻڌائيندا؟ سڀ کان پهرين مور ئي. چلو ٺيڪ آ ٻڌايو اسان کي مور ڪيئن پکي ٻوليندو آ اسان کي نقل ڪري ٻڌايو ان جو آواز ٻڌايو. سنگت هي توهان ٻڌو پيا هي مور پکي جيڏي مهل آواز ڪندو آ مطلب ٻوليون ڪندو آ تيڏي مهل هي ڀائو ان جي نقل ڪري پيو هن جو ماشاءالله ٽيلنٽ ڏسو اسان کي سنگت لائيڪ ڪريو ڪمينٽ ڪريو شيئر ڪيو ڪيئن مور پکي رڙيون ڪندو آ وري هڪڙي دفعا اسان کي ٻڌا. مور پکي بابا هيئن ريون ڪندو اٿو ٻڌو. ان کان پوء ڪڪڙ جو چوزو ڪيئن ڪندو آ مطلب آواز ڪندو آ ڪڪڙ جي چوزي جو آواز سنگت ٻڌندا توهان. سنگت هي توهان ڏسو پيا ڪڪڙ جو ٻچو جيڏي مهل بيدي مان نڪرندو آ ان جو آواز ائين ٿيندو آ. ان کان پوء ڪڪڙ ٻي مطلب مطلب مادي يا نر وغيره جيڪو آواز ڪندا آهن اهو ڪيئن ڪندا آهن اهو اسان کي ٻڌايو. ۽ مادي جيڏي مهل نر ڏسي ڪندي آ. ۽ ڪو وري ٻار ٻار ڪو ڇرڪ ڏيندو آهي ڪو وري ڪڪڙي. انهي کان پوء وري ٻيو ڪو توهان آواز ٻڌايو جيڪو توهان کي ٽيلنٽ آهي مطلب ڇا جو ٻلي وغيره جو آواز. تتر. تتر جو آواز ٻڌايو توهان تتر ڪيئن ڪندو آهي. مور پکي جو آواز ٻڌايو مور پکي جو مور پکي ڪيئن ڪندو آهي. مور پکي. ان کان پوء ٻيو ڪو آواز توهان ٻڌايو جيڪو توهان کي ايندو هجي. ٻڪري وارو. ٻڪري وارو ٻڌايو ڀلي. ان کان پوء ٻلو ڪيئن ڪندو آهي. ٻلا. ٻلا جنهن مهل وڙهندا آهن پوء وري. هاڻي توهان سنگت کي ڇا چوڻ چاهيندا؟ بس سنگت اسان جو هڪڙو ننڍڙو عرض اٿو بابا اسان ايڏي محنت ڪري ويا ڏينهن رات ۽ توهان کي پنهنجو اسان فن جو اظهار ڪريون پيا فن توهان جي سامهون ظاهر ڪريون پيا پنهنجو ٽائيم وڃائي توهان کي فن ظاهر ڪريون پيا اسان کي مهرباني ڪري لائڪ ڪريو ۽ اسان کي شيئر ڪريو اڳيان قرب ڪري اسان جي مولائي سگت گروپ کي اڳتي اماڻيو اسين غريب آهيون ايمانداري سلام توهان جي سڀني کي منهنجي طرفان استاد گل اهو گل بزدار جي طرفان مهرباني سنگت مهرباني.